entre la masse et le poids. Donc, on va faire une expérience. On prend du corps, des masses différentes, puis on mesure leur poids par le dynamomètre, l'intensité de poids par le dynamomètre. إذن في هذه الفقرة هذه سنحاول التعرف على العلاقة التي تربط الكتلة بالوزن. سنحاول أن نأخذ مجموعة من الأجسام التي لها كتل مختلفة، ثم نقوم بقياس شدة وزنها باستعمال جهاز دينامومتر. نقيس الكتلة بالميزان، ثم نعلق الجسم على جهاز دينامومتر لكي نحصل على شدة الوزن. لاحظ معي الجدول. فالجدول لدينا الأجسام les corps C1, C2, C3, C4 et leur masse الكتلة M التي بالكيلوغرام. كتلة كل جسم 0.10 0.200 0.3 ثم 0.4 كيلوغرام. ثم بعد ذلك نقيس لو بوا أو شدة الوزن P بنيوتن باستعمال جهاز دينامومتر. فنجد بالنسبة للسي 1 1 نيوتن، بالنسبة للسي 2 2 نيوتن، وهكذا دواليك. بعد ذلك نقوم بالقسمة P على M. نقسم شدة الوزن على الكتلة فنحصل على النتائج المبينة في الجدول. ملاحظة remarque 1 كيلوغرام إيجال 1000 جرام. 1 كيلوغرام، كل 1 كيلوغرام إذا ما أردنا تحويل الكيلوغرام إلى الجرام فإننا نضرب في 1000. إذا ما أردنا القيام بالعملية العكسية يعني من الجرام إلى الكيلوغرام نقسم على 1000. الملاحظات. نلاحظ بأن الخانة الأخيرة عندما قسمنا شدة الوزن على الكتلة فإننا نحصل على نفس القيمة. نفس القيمة P على M لن تبقى ثابتة، قيمة واحدة. وكما نلاحظ بأنه كلما ازدادت الكتلة تزداد شدة الوزن. Donc les observations, on observe que le quotient P sur M est une constante. Donc P sur M égale à 10 newtons par le kilogramme. Ce quotient s'appelle l'intensité de la pesanteur. شدة الثقالة. Il est noté par la lettre G et son unité est le newton sur le kilogramme. نلاحظ إذن بأن القسمة P على M أو النسبة P على M عبارة عن ثابتة تساوي 10 نيوتن على الكيلوغرام. هذه الثابتة تسمى شدة الثقالة، يرمز لها دائما بالحرف G صغير، ثم وحدتها العالمية هي نيوتن على الكيلوغرام. Conclusion, l'intensité du poids d'un corps est proportionnelle à sa masse. C'est-à-dire que P sur M égale à toujours G. Alors que P égale à M fois G. ماذا نقصد بهذه الخلاصة؟ يقصد بالخلاصة بأن شدة الوزن دائما في علاقة اضطراد مع الكتلة، يعني تتناسب اضطرادا مع الكتلة. شدة الوزن والكتلة يتناسبان اضطرادا، يعني قسمتهما قسمة الواحد على الآخر دائما يعطينا قيمة ثابتة. يعني إذا قمنا بالقسمة P على M نحصل دائما على قيمة ثابتة. هذه القيمة الثابتة نسميها شدة الثقالة. وبالتالي إذا اعتبرنا بأن شدة الثقالة هي G نحصل على العلاقة P كتساوي M في G. وهذه القاعدة قاعدة أساسية سيتم استعمالها في القادم من التمارين بكثرة. إذن هذه علاقة أساسية. P وحدتها هي نيوتن، M هي الكتلة وحدتها الكيلوغرام، و G هي شدة الثقالة وحدتها هي نيوتن على الكيلوغرام. Exercice d'application. Calculer P l'intensité du poids
d'un corps, sachant que sa masse M égale à 200 grammes. 2. Calculer M, la masse d'un corps, sachant que son poids P égale à 450 newtons. On donne l'intensité de la pesanteur G égale à 10 newtons sur le kilogramme. إذا المطلوب منك السؤال الأول هو حساب P شدة الوزن، وزن جسم معين، علما أن كتلته أو كتلته M تساوي 200 جرام. ثم في السؤال الثاني احسب هذه المرة كتلة جسم معين، علما بأن شدة وزنه P تساوي 450 نيوتن. المعطيات نعطي شدة الثقالة G تساوي 10 نيوتن على الكيلوغرام بالنسبة لهذا التمرين. La réponse pour la question 1, l'intensité du poids, on écrit la relation du poids P égale à M fois G et on écrit les données, la masse M du corps égale à 200 grammes. On va convertir la masse de grammes vers le kilogramme. Donc, on va diviser par 1000. Donc, 200 sur 1000 égale à 0,2 kg. On a aussi, parmi les données, l'intensité de la pesanteur G égale à 10 newtons par le kilogramme. Et la suite, c'est une application numérique. إذا اللي كنبغي نجاوب على هذا السؤال، احسب مثلا يطلب منك حساب شدة وزن جسم معين، تستعمل القاعدة P تساوي M في G، لكن يجب الانتباه على وجود المعطيات في التمرين. إذا المعطيات التمرين هي التي تحدد العلاقة أو الطريقة التي سأستعمل للإجابة. في هذه الحالة لدينا M في المعطيات، M تساوي 200 جرام، يجب تحويلها إلى الكيلوغرام لأن الكيلوغرام هي الوحدة العالمية. ثم أيضا G شدة الثقالة لدينا من بين المعطيات، بالتالي المتبقي هو تطبيق عددي. L'application numérique P égale à 0,2 kg fois 10 newtons sur kilogramme, c'est 2 newtons. إذن نطبق عدديا فنحصل على P تساوي 2 newtons. Pour la question 2, la masse M d'un corps de poids P égale à 450 newtons. On a la relation P égale à M fois G. Alors, M égale à quoi? Égale à P sur G. Donc, à partir de la relation 1, on trouve M égale à P sur G. Les données, P égale à 450 newtons et G égale à 10 newtons sur le kilogramme. Donc, on va faire l'application numérique M égale à 450 newtons sur 10 newtons par kilogramme égale à 45 كيلوغرام. إذا أيضا لحساب كتلة جسم معين، علما أن لديك شدة الوزن ولديك أيضا شدة الثقالة، نقوم بتطبيق العلاقة P تساوي M fois G، ثم نستخرج العلاقة M تساوي P على G، ثم نقوم بالتطبيق العددي. Quatrième paragraphe, c'est la variation de l'intensité de la pesanteur avec la position et l'altitude. تغير شدة الثقالة مع المكان والارتفاع. Regardez au tableau la valeur de l'intensité de pesanteur sur la Terre égale à 9,81 newtons sur le kilogramme, à l'espace 0 newtons sur kilogramme, et sur la Lune 1,62 newtons sur le kilogramme, et sur la planète Mars 3,7 newtons sur le kilogramme. Donc, conclusion, G varie avec l'altitude. إذا الملاحظ بأن شدة الثقالة على الأرض تساوي 9.81، في الفضاء 0 نيوتن على الكيلوغرام، على القمر 1.62، على كوكب مارس 3.7 نيوتن على الكيلوغرام. إذا ماذا أستنتج بأن شدة الثقالة تتغير مع الارتفاع.
Regardez dans le tableau 2, l'altitude, même altitude, l'équateur, G égale à 9,78 newtons sur le kilogramme. Apparaît, c'est 9,81 newtons sur le kilogramme. Dans les pôles, 9,83 newtons sur le kilogramme. Donc, conclusion que la valeur de l'intensité du pesanteur varie avec la position. Dans le tableau 3, on observe aussi que l'intensité de la pesanteur varie avec quoi? Avec l'altitude. donc خلاصة بأن شدة الثقالة تتغير أو لها قيمة تتبدل مع المكان، تتبدل عندما يتغير المكان، ثم تتغير أيضا عندما يتغير الارتفاع. G n'est pas constante à la surface de la Terre, il diminue lorsque l'altitude augmente. Puisque G, l'intensité de la pesanteur varie, donc P, le poids aussi varie. إذا G قلنا هي شدة الثقالة، ليست قيمة ثابتة على سطح الأرض، إذا تتغير بتغير المكان على سطح الأرض، وتتغير بالتناقص، يعني تنقص كلما ارتفعنا نحو الأعلى. وبما أن الجي تتغير، أيضا P شدة الوزن ستتغير، لأن هناك علاقة تربط P بالجي. P تساوي M في G. بما أن M قلنا الكتلة كتلة ثابتة، كتلة الجسم كتلة ثابتة لا تتغير بالمكان، وبما أن الجي تتغير إذا P ستتغير أيضا. Exercice